دوستو رسمن ۽ قسمن جي ڪڌي ڪاتيء سان ڪٺل شاديء جي رات پنهنجي عاشق کي لکيل محبوبا جو خط. منهنجا پرين منهنجي شاديء کان پوء شال تون زندگيء جون حسين بهارون ماڻيندو رهين. اڄوڪي رات منهنجي نڪاح جي رات هئي منهنجي سهيلين مون کي ڪنوار جي روپ ۾ تيار ڪري منهنجي حسرتن کي تيلي ڏئي ڇڏي هئي. منهنجي هٿن تي لڳل ميندي تنهنجي نانء جي نه آهي. منهنجي هٿن سان هٿن مان نڪرندڙ حنا جي مهڪ اها شاهدي ڏئي رهي آهي ته آئون هاڻ جسماني طور تي توکان گهڻو ڏور وڃي رهي وڃي ۽ ڪنهن ٻئي جي ٿي رهي آهيان. پر روحاني طور تي آئون هميشه توساڻ رهندس جانم نڪاح مهل ڳوٺ جا ٽي ماڻهو مون کان منهنجي مرضي پڇڻ آيا هئا. دل چاهيو ته آئون سڀني اصولن کي ٽوڙي هنن کي ٻڌايان ته منهنجي دل جي مندر ۾ ٻئي ڪنهن جي يادن جا گهنڊ وڄي رهيا آهن. منهنجي زندگانيء جون خوشيون ڪنهن ٻئي شخص سان منسوب آهن پر ڇا ڪريان جو آئون بابا ۽ امان وارن جي هٿان مجبور ٿي پئي آهيان. اهي ٽي ماڻهو منهنجي مرضي ڇا پڇڻ آيا ڄڻ ته هو منهنجي حسرتن ۽ خواهشن ۽ منهنجي محبت جو قتل ڪرڻ آيا هجن. هنن ڪاغذي ڪارروائي تي صحيح ڇا ورتي سمجهه ته منهنجي خواهشن جي لاشن جي قبر کوٽڻ لاء ڪو زميني ٽڪرو وٺڻ لاء صحيح ڪرائي هجين. ڳوٺ جا الڙ ڇوڪرا توکي ياد آهي ته پنهنجي آخري ملاقات ۾ فقط اوڇنگارون ئي اوڇنگارون هيون. انهن لڙڪن ۾ پنهنجو بي پناهه پيار تري رهيو هو. لفظ پنهنجي نڙيء ۾ اٽڪي پيا هئا ۽ آخر مون ئي همٿ ڪري توکي چيو هو ته جانم هاڻ منهنجي شاديء جا ڏينهن به ويجهڙا اچي ويا آهن. آئون هن سماج جي ذليل رسمن هٿان مجبور آهيان. اگر مون توسان شادي ڪئي ته منهنجو بابا زهر جو ڍڪ پي زندگيء جو انت آڻي ڇڏيندو، منهنجي امڙ منهنجي سورن ۾ سڙي ختم ٿي ويندي. آئون وقت جي جابر فيصلن هٿان مجبور آهيان، مون کي هاڻ دل سان اجازت ڏي ته آئون گهر هلي وڃان. آخر تو به خاموشيء جو روزو ٽوڙيو هيو ۽ ڌڙڪندڙ دل جي آواز کي خاموشي جي خاموشيء ۾ تحويل ڪرڻ جي ڪوشش ڪئي هئي. پر دل جو ڌڙڪو مون چٽي نموني ٻڌو ۽ تو چيو هو ته اگر ڇڏي ئي وڃڻو هئي ته پوء بي سهاري کي سهارو ڇو ڏنئي؟ منهنجي زندگيء جي خوشين کي نيلام ڪريو وڃين پئي. تون ئي ته ٻڌاء ته جنهن جي سهاري آئون جيئڻ جا جتن پيو ڪريان توکان سواء ڀلا ڪير آ منهنجو پليز تون مون کي هن هن ساري دنيا ۾ اڪيلو ڪري نه وڃ آئون تو بنا زنده رهي سگهندس ئي ڪونه تو اوڇنگارون ڏيندي منهنجي ٻانهن مان جهليو هو ۽ چيو هيئي ته تون هل مون سان گڏ آئون توکي زندگيء جو هر سک مهيا ڪندس. تون اوڇنگارون ۾ پيو هئين ۽ مون توکي سهارو ڏئي زمين تي ويهاريو هو. لڙڪ تنهنجي نيڻن مان اڇلون کائي ٻاهر نڪري رهيا هئا. منهنجي نيڻن ۾ لڙڪن جي برسات به جاري هئي. پاڻ ٻنهي جي وچ ۾ خاموشيء جي ديوار اچي وئي هئي ۽ ان ان جي وچ ۾ هيو خاموش سسڪيون. ڪجهه دير کان بعد پوء مون خاموشي جي ڪوڙي ديوار کي ٽوڙيندي اهو پنهنجو هٿ تنهنجي هٿ تي رکيو هئم ۽ توکي چيو هئم ته اڄ مون سان واعدو ڪر ته تون به مون کان پوء ڪڏهن به لڙڪ نه لاريندين. پنهنجي زندگانيء کي خوشيء ۾ خوشين جي سينگارن ۽ گلن سان سينگاري ڇڏيندين. مون کان پوء تون به ڪا ڇوڪري ڳولي ان سان شادي ڪندين ۽ ان ڇوڪريء سان ايترو ته پيار ڪندين جيترو تون مون سان ڪندو آهين. اهو واعدو وٺي آئون گهر موٽي آيس. گهر ايندي ئي منهنجي ونواهه جون تياريون لڳيون پيون هيون ۽ سماج جي ذليل رسم منهنجي مٿان به طاري ٿي وئي هئي. مون کي مسلسل ست ڏينهن گهر جي ڪنڊ ۾ قيد بڻائي ويهاريو ويو هيو. هينئر به ان ڪنڊ ۾ ويهي توکي هن خط هينئر به ان ڪنڊ ۾ ويهي توکي هي خط لکي رهي آهيان ته عشق ۾ عشق ۾ انتها ڪندڙ منهنجا سچا عاشق مون کي ڪڏهن به بيوفا نه سمجهجانء. آئون تنهنجي ساهن جي خوشبوء ۾ هر وقت سمايل رهندس. جڏهن به ڳوٺ تان شام گذر ٿئي ته ڏسين ان مهل تون پنهنجي ملڻ واري جڳهه تي اچجان اتي آئون توکي روحاني طور تي ملي ويندس. جڏهن به جسم ۾ هوا جو جهوٽو محسوس ڪرين ته سمجهجانء ته آئون تنهنجي ساري ته سمجهجانء آئون توکي ساري رهي آهيان. جڏهن به دل کي تڙپندو محسوس ڪرين ته مون سان ڪيل واعدو وفا ڪجان. منهنجي دل جا دادلا دلبر هاڻ رات جو پويون حصو باقي وڃي بچيو آهي. منهنجي پاسي ۾ ستل سهيليون ۽ منهنجي امڙ سڄي ڏينهن جي ڪم ڪرڻ سبب اڌ موت ۾ آهن. سڀاڻي صبح جو ڏهين بجي منهنجي ڄڃ گيتن سان نڪرندي. اهي گيت منهنجي حسرتن جا نوحا هوندا، جيڪي آئون مسلسل ستن ڏينهن کان ٻڌندي پئي اچان. آئون هي خط لکي توکي اهو به دعوت ڏيان ٿي ته سڀاڻي ڏهين بجي تون به اچجان ۽ منهنجي آخري ديد مون کي ضرور پسائجان. منهنجا نيڻ تنهنجي انتظاريء ۾ گاڏيء جي شيشي کان ٻاهر ٽنگيل رهندا. تو لاء ماڪ جي قطرن جهڙو صاف ۽ شفاف پيار دلبرا تو لاء ماڪ جي قطرن جهڙو صاف ۽ شفاف پيار دلربا فقط تنهنجي اي دوستو اهي ئي هيو محبوبا جو لکيل خط ۽ آئون اوهان جو پنهنجو سڪندر جان سنڌي.